گل کہ آ زمانگا من دیستگا، آ گینن گل نیا، آ غلام نبی جالبا۔ غلام نبی جالب بگندے حبیب جالبا چہ اثرمند بیتگ کہ آئی وتی نام جالب کتگ، من چو سہی نیاں۔ بلے ما آئی ءَ را دیستگا اولی رندا کہ آ یک میوزک سینٹر یا کارا یا پپو میوزک سینٹر یا مختار میوزک سینٹر کہ پپو کوجہ استا ہمائی دکان ءَ۔ اور اے دکان اے وہدی ہمدا کہ ملا حلوائی دکان اے، اے میوزک سینٹر ہمدا بیتا۔ و من کمکے آ کشترا، مئے ناکوزتکی دکانے استا، نیمروچ ءَ اسکول ءَ چہ پد ما ہمودا نشتاں۔ مئے دوئینانی کار کہ استے کیسٹ بہا کنگا۔ کیسٹ اشا کہ گینن گلے چو شوق اردو غزل گوشدارگ، شریں شریں گشندیاں گوشدارگ، و آیانی شعر اوں آئی ءَ را باز یات اتاں۔ تو ہمدا چہ ما سنگت بیتیں۔ و سنگتی ءَ چہ پد گڑا ما آئی ءَ را گوشتگ تو شعر و شاعری کنے، گڑا اے غلام نبی ءِ نام ءَ یلا بکن، تو گینون گل بہ بے۔ پدا گینون گل بیت۔ گینون گل مدام مئے مجلس ءَ ہمراہ ءَ، دیوان ءَ، و کتاب وانگ ءَ و آئی را دئیگ ءَ سکین، بلکیں آخری وہد ءَ کہ بیمار ءَ نادراہ ءَ ما کراچی ءَ اتیں، مبارک قاضی ءِ دیوان ءَ کہ مارا لوٹائینتگ ات۔ گڑا یک روچے من گوں کہ گلے مرچی ترا براں ما ویلکم ءَ۔ مرچی یک انچیں کتابے، کسی کلیاتے کہ ترا دوست بی، من نیمگا بزیرے۔ بلے آئی ءِ تب آخری گڈسری وہد ءَ ہمے رنگ ءَ کہ آ چو کتاب زیرگ ءِ وڑا نہ، بلکہ آئی گوں تا دیراں ہمے کتابانی چارگ اوشتگ ہوں آئی ءَ را چو دوست بیگا نیا۔ گلے آئی ءَ را وتا چاپ کنگ ءِ یا تاکاں چاپ بوگ ءِ چو زبریں شوق نیست۔ آئی ءِ مستریں پجار ہمے لچہ کاری دیوان یا مشاعرہ اتاں۔ کہ داں کہ آئی ءَ وتی وشگٹی ءَ گوں مہلوک ءِ دل ءَ جاگہ کتگ ءَ، بلکہ مئے گورا چشیں مشاعرہ ءِ داں ہما وہدی سرجم نہ بیتگ ءَ کہ گینون گل ءَ را بار نہ زرتگ ءَ۔ پدا گینون گل ما درد کشتگ ءَ، اولی رندا ما دردا ہوں آئی ءَ را چاپ کو، پدا ما آئی ءَ را کار گیت۔ کار اش کہ ما آئی ءَ را رجانک کنگ ءَ پرمات۔ اولی سرا منی ہیالا کسے البیر کامیو ءِ کسے ما گوشہ ءَ کہ دردا ایر کتگا، من آئی ءِ گلگدارے آئی داتگا پاکر حسین ءَ کہ آئی ءَ رجانک بکا۔ او پدا ایلیٹ ءِ کہ گوشہ ءَ ما ایر کتگا، ایلیٹ ءِ پیپر ءَ ما داتگا، ٹی ایس ایلیٹ ءَ آئی رجانک کتگا۔ آئی ءِ رجانکاری چو بلپس رجانکاری ءِ ازم ءِ بارے آئی ءَ نہ ونتگا۔ بلے چو کہ آ مزنیں وہدی ءَ کہ استے لاہور ءَ کہ استے بیتہ وتی مستریں برات ءِ کرا، اردو آئی ءِ مئے چو وانندہیں مردماں چہ شرتر ءَ، بلکہ آئی ءَ را یک دو آزمانک منی کتگ ءَ سریر ءَ دیم داتگ اتاں، یکے انسرتگیں نیمروچ، خاموش دوپہر ہمے نام ءَ چاپ بیتہ و دگہ یک آزمانکے کہ آ چاپ نہ بیتہ، آئی ءِ موادانی توکا استہ، بلے آئی ءِ دزنبشت ہمے رنگ ءَ انت کہ ایوکا من ونت کتگ ءَ، دگہ کسی ءَ را ونت نہ کتگ ءَ۔ تو آئی ءَ را من ردانک ءِ نیمگ ءَ کار گپتگ ءَ، تو فلش فکشن ءِ سرا اولی رند ءَ بلوچی ءَ یک نبشتانکے کہ آئی ءَ را رجانک کتگ ءَ ہم گینون گلیگ ءَ، اور کلاسک کہ استی چی ءَ آئی ءِ سرا یک پیپرے آئی ءَ رجانک کتگ ءَ۔ کار کنگ ءِ، نبشتہ کنگ ءِ آئی ءَ را وہد آئی ءِ گورا باز استا۔ کسے ءَ کہ کار بگتے آئی ءَ را ناامیت نہ کتگتے۔ ما ہوں کہ زانتگ کہ یک کارے ما ایدگہ سنگتاں گرگ ءَ آیانی رجانک بارے من ءَ کدی رسی نہ رسی، بلے گینون گل ءَ اے کار وتی کتگ ءَ۔ و من ءَ چو باز برا یقین نہ بیتگ کہ اے کار ءَ کن، بلے اے کار کتگ و من ءَ سک باز دوست بیتگ۔ شاعری ءَ باز وہد ءَ ہما ٹائم ءَ ہم آئی ءَ را باز کس ءَ گوشتگ وتی دپتر ءَ چاپ بکن، بلے ما آئی ءَ را گوشتگ کہ تو پرے زیت ءَ وتی کتاب ءَ را چاپ مکن۔ گڑا اے داشتگ ءَ وتی کتاب ءَ را۔ کتاب ءَ داشتگ ءَ و ما کستیں آخری وہد ءَ کستیں، بس زندگی کہ سفر دراجیں، گینون گل ءِ پیمیں کستیں زیبائیں سنگتے کہ منی یوکیانی یا مئے بیگاں قبرستان ءَ نندگ ءَ منی و امبر ءِ جوانتریں سنگت گینون گل ءَ، بلکہ ہر کجا کہ مجلسی ءَ ما ایرا برتگ، بلکہ گوادر ءِ مشاعرہ ءَ چہ کشتگ ءَ ہم ما کیچ ءَ، پنجگور ءَ، کوئٹہ ءِ مشاعرہ ءَ ہم گینون گل ءَ برتگ ءَ تاکہ دور درا ہم مردم آئی ءَ را بزاناں۔ و واقعی آ مشاعرہ ءِ کہ استیں یک زبردستیں شاعری ءَ، آئی ءِ وشگٹی و آئی ءِ شعر ہمے رنگا اتنت کہ آئی ءَ را دیوان ءَ وتی نیمگ ءَ کتگ ءَ۔ بلے چونکہ آخری گڈسری وہد ءَ من ادا نہ اتاں، من کوئٹہ ءَ اتاں، برے برے کہ استیں ہمے فون ءِ سرا یا واٹس ایپ ءَ حال احوال بیتگ ءَ۔ و من کہ اٹے ما اتکیتاں، اے واسطہ کتاب آورتگ ءَ یا کہ ادا کتاب اتکیتاں، من اے گوشتگ پلان کتاب، کتاب ونتے اتاں، اے کرے وہد استا۔ تو چو مزنیں زندگی ءِ آئی ءِ ارمان و واہشت نیست اتاں، بلکہ باز تما اوں نیست اتاں۔ یک انچیں مردمی ءَ کہ زندگی ءَ سرپد بیتگ ءَ مردم ءَ، مردمش زانتگ اتاں، سنگتے زانتگ اتاں، مردمے دیستگ اتاں، زانتگ اتاں، اے وڑیں نگاہ است ات۔ پمشکا باز بر ما کہ جنگ و مڑ ءَ ابید ہم ما کدی جتا کہ استیں نہ بیتگیں۔ ہر دومی سیمی ہپتگ ءَ یا آئی ءَ را منا کسے توار کتگ ءَ یا ما کہ استیں آئی ءَ را توار کتگ ءَ۔ گینون گل ءِ نی کار کہ استیں ما یکجاہ کتگ ءَ۔ آئی ءِ ہرچ رجانکے کہ استیں کتہ و آئی ءِ شاعری ایں، آ کہ استیں ما داتگ ءَ چمگ ءِ سنگت ءَ۔ و پری زیتا آئی ءِ کتاب آسمان کاگدے۔ آسمان کاگد تا چونکہ شعر سک باز نہ انت، ایوکا غزل نبشتہ کتگے۔ غزل گیشا چہ گیش منی ہیالا کہ 30، 35 یا 40 ببا۔ و ہمے رنگا آئی رجانک ہم سک کہ استیں باز نہ انت، بلے شریں پیپر آئی رجانک کتا و شریں شعر کہ استیں نبشتہ کتا۔ آئی ءِ ہر غزلی تا دو انچیں شعر لازم در کپیت کہ آئی ءِ سرا شریں رنگے ءَ گپ بیت کت کن۔ نی گل ءِ کار دیما کئے، گل ءِ کتاب کئے، گڑا نی وانوک ءَ را واناں و آئی سرا جوانیں رنگے ءَ گپ جت کت کن۔ شکر اللہ ءِ تنگ دست نیاں، ارس باں شام و گم سبارگ بی، ارس باں شام و گم سبارگ۔